आपका अपना پسنديده فائيو ٽائيم ويب چينل. اسان جي ناظرين کي اهو ٻڌائيندا ته توهان راڳ ۾ جڏهن ڳائيندا آهيو ته راڳ ته کوڙ آهن ڪافي راڳ آهن اڪثر توهان ڪهڙي راڳ کي گهڻو پسند ڪندا آهيو ان راڳ ۾ توهان پنهنجا ڪلام چونڊيندا آهيو. جي وڏي مهرباني راڳ ته تمام سڀ زبردست آهن منهنجا پسند جا آهن پر چوندا آهن ته تارن ۾ چنڊ هڪڙو ئي هوندو آهي منهنجو ڀيروي راڳ پسنديده راڳ آهي منهنجو. هينئر آئون اسان جي پنهنجي شهر لاڙڪاڻي جي قريب ويٺل مهراڻ ڌامراهو صاحب تمام سٺي شاعري اها ٻڌائيندم. ڪوئي سمجهي ته پيار وڏي شيء آ، ڪوئي سمجهي ته پيار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ، ڪوئي سمجهي ته پيار وڏي شيء آ، ڪوئي سمجهي ته پيار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ. تون ٿو پٽڪا پارائين پوڙهن کي، تون ٿو پٽڪا پارائين پوڙهن کي. تون ٿو پٽڪا پارائين پوڙهن کي، تون ٿو پٽڪا پارائين پوڙهن کي. مان ٿو چوان هي ٻار وڏي شيء آ، مان ٿو چوان هي ٻار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ. هن جي اکڙين جي ڏسو ڏاڍائي، هن جي اکڙين جي ڏسو ڏاڍائي. هن جي اکڙين جي ڏسو ڏاڍائي، هن جي اکڙين جي ڏسو ڏاڍائي. سامهون سيني تي وار وڏي شيء آ، سامهون سيني تي وار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ. ڪوئي سمجهي ته پيار وڏي شيء آ، ڪوئي سمجهي ته پيار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ، رت جي رشتن کان يار وڏي شيء آ. توهان جي اهڙي خواهش جيڪا اڃا تائين پوري نه ٿي هجي. جي وڏي مهرباني بلڪل مدينو ڏسڻ چاهيون ٿا جيڪا خواهش آهي ۽ الله ۾ اميد آهي ته ضرور ڏسنداسين. سائين هاڻي مهر ڊٻائي صاحب جو گيت ٻڌائيندم منهنجي پسند جو شاعر آ. هو مون کي سوچي سور ڏجانء سڄڻا مون کي سوچي سور ڏجانء مان دل جو مريض آهيان هي مان دل جو مريض آهيان مون کي سوچي سور ڏجانء ڍولڻا مون کي سوچي سور ڏجانء مان دل جو مريض آهيان مان دل جو مريض آهيان. تو ۾ ساهه اٿم سا خبر اٿئي بيوفائي تو جي اگر ڪئي. تو ۾ ساهه اٿم سا خبر اٿئي بيوفائي تو جي اگر ڪئي بيوفائي تو جي اگر ڪئي منهن موهي اچي ڏسجانء ڍولڻ منهن موهي اچي ڏسجانء. مان دل جو مريض آهيان، مان دل جو مريض آهيان. مون کي سوچي سور ڏجانءِ سڄڻ، مون کي سوچي سور ڏجانءِ، مان دل جو مريض آهيان، مان دل جو مريض آهيان. आपका अपना पसंदीदा 5 टाइम वेब चैनल।